مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ ٿئي. لکن ڪروڙن جا ڪيس ٿا هلڪيون نه چانهه نه پاڻي نه ٻيڙي نه پاپو آ حياتي وڏو جهاڪو آ جنهن تان بکن واري بس کي گذرڻو ٿو پئي. وڏا پنهنجو تڪيو نه مٽاء تڪيو نه مٽاء خدا جي واسطي ڏوهه پوندئي. اهي جيڪي ٻه لعنتي آهن نه پهرين نمبر جا اسان جي ڳوٺ ۾ ذليل رڳو انهن کي راضي ڪر ته مان تنهنجي شادي ڪرايان ٿو. ٻه لعنتي اهي ڪير آهن جن کي راضي ڪرڻو پوندو؟ بابا اهي عيدن جمعن جن جي ڀيڻ توکي برهه وارا برش ٿي هڻي. جيڪڏهن مون کي اها لوندڙي واري لڳي نه ته مان وئون ٿي ويندوسين. مٺو، مان چوانء ٿي مون کي گهڻو نه ڀڄاء، مان ٿڪجي پئي آهيان. منهنجي هٿ لڳي نه ته هڏ گڏ هڪڙو ڪري ڇڏينديسانء. ڇا ڪيو آهي انهي ڪاري ڪم ۽ بندري بدڪ؟ ڪارو ڪم، بندري بدڪ، اهي ڪير آهن؟ ڪارو ڪم عيدن آهي ۽ بندري بدڪ جمن کي چيم. هن مشڪرن جي ڳوٺ ۾ اهڙو ڪو ماڻهو ئي ناهي، جيڪو سيٺياڻيء سان مهاڏو اٽڪائي. سيٺياڻي سر ڏيندي آ، سر ڪنهن کي به ناهي ڏيندي. پر تون ابي جي پيڙهي آن، سر به تنهنجو ته سر به تنهنجو. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.